منی گلیں راج، دروت و درہبات۔ من ناکو امیتان جست کت کہ ناکو، مرچی یک کسہ یے بگوش کوہنی۔ ناکو امیتان وتی دود ء پدا منی نیمگا روکا روک چارت و آہے کشتی سارتین و گوشگی بنگیج کو۔ شی قصہ چوشیں کہ وہدے کہ حاتم تائی بیران بیت، بزاں مزنیں دست پچیں یک انسانیت عرب راج تہا۔ حاتم تائی کہ بیران بیت، آئی ء 44 ماہ رند آئی یک براتے استا۔ آئی براتا گوشت کہ ما حاتم ء ہما جاہا نندان و ہما کارا کناں کہ حاتم تائی ء کتا۔ گڑا آئی ماتا گوشت کہ منی چک، تو دگہ کارے بکن، حاتم ء کارا بل۔ گوشتی، نا منی مات، ما حاتم تائی ء مردم کمک کتگاں، ما ہما کارا کناں و حاتم تائی منی برات بیتا و ما یکیں مات و پت ء چکیں و منی واہگ ہم ہمشے ما مردمانی دردی براں، پرچے ما کناں اے کارا؟ گوشتی، من چک وتی کنے بکنی، شریں خبرے۔ گڑا ہما براتا حاتم تائی ء ہما جاہ کہ اڈ کتگ ات و گریب مسکینانی مدد و کمک واسطہ ہر چیزے کہ یک جاہی کتگ ات، ہمودا نشت، چاریں نیمگا ایشی در پرا، دروازگ پرا ہمے جاگہ۔ اور دو سے روچا رند یا روچے دیتی یا جنیں آدمی ء دبکا جتگ و دیمی گپتا، وتی چمی ظاہر انت و یا نیمگی چہ آتک۔ گڑا ہم حاتم تائی ء برات ء یک تیلی آرت دات، برنج دات، نائے داتی، یا تاکے گدی دات و یک زرانی ہما سکہ بیتگاں زمانگا تیلی ہم داتی۔ دمانی ء رند چارتی ہمے جنیں آدم اے نیمگ ء دروازگا ظاہریں ہما چیزی گون نہ، بلے ہمے زرانی تیلی دستینی۔ اے حیران بی کہ ما ایشی انی کمک کو، اے نیمگا پدا اتکا۔ ایشی ء پدا ہمینچو کمک کو، ہمے آرت دات، برنج دات، نائی دات، گدی دات، ہمے زرانی ہم تیلی پریں داتی۔ دمانی ء رند ایشی ء چارے ہمے سیمی دروازگ نیمگا ہمے جنیں آدمے پدا ظاہریں۔ گڑا ایشی ء سک بد اتک، سک زہری اتک۔ او شت ہمشی نیمگا گوشتی، تئی ہڑکا در نئے، ترا بس نئے، ترا ما سئے رندیں اے چیز داتگاں، تو پدا اے نیمگا ظاہر ء ترا زرانی تیلی ہم دست ایں، تو نئیلے دگہ گریبی مسکینی کارے شر بہ بی، دگہ گریبی ہم مشکل و اڑ و جنجال کم بتراں۔ اے جنین ارساں دور کت۔ ارساں دور کت، دبکئی دیر کت، دیمے ہمے نقابی دیر کت، چارتی منی ماتے۔ گوشتی، ابا، من ترا نگو اے تئی کار نئیں۔ منی پت اے جاگہا بند کن کولیگاں۔ حاتم تائی باریگا ما 100 رند کتا۔ ما اتکگاں، من حاتم تائی ء یا رندے ہوں نگوشتا کہ ترا بس ایں، تو برو تئی ہڑکا در نئے۔ ابا تو دو رندا دم بو۔ تئی کار نئیں منی پت، اے کارا بند کا کولیگاں۔ گوشگ ء مول و مراد اشیں کہ اللہ انچیں دست پچیں انساناں ہچبر، ہچبر پاکیں رب بزاں نزور مترینت۔ و اے دابیں نزوریں دلی ء واہند مکن پاکیں رب۔ اللہ وش و وش دل بکن شمارا درستاں۔ وش و وش دل و وشنود باتے۔ زندگ بیں، گندگ بیں، زندگ باتیں، گندگ باتیں۔ گوں ہمے گپاں ما شمارا اللہ ء گنجیں رحمتانی باہوٹ کناں۔ اللہ ء مہر۔